السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ اڄ اساں ہک ٹریکٹر تہاکوں ݙکھاوݨے، میݙا اپݨا، جیڑھا اساں گھدا ہے 20 ماڈل۔ اڄ ݙکھیندا تہاکوں، قیمت ہی ݙسیندا ہوندا، کیا قیمت ہے اڄ کل ٹریکٹراں دا۔ ٻیا ہݨ ڄلدے ہیں ٹریکٹر دی طرف، تہاکوں سارا اوندا ریویو ݙکھیندا ہاں۔ سارے دوست ٹھیک ہوسو، میݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ میں آکھیا چلو گھاہ ہی ݙیکھ گھنن دوست۔ اے ہیوے ساݙا گھاہ برسین تھیندا پئے۔ گھاہ چیک کرو، ماشاءاللہ ٻہوں زبردست تھیندا پئے۔ اے کسی اے۔ ایندے بعد ڄلدے ہیں، اتھائیں پہنچ ویندے ہیں، تہاکوں ٹریکٹر the review کرویندے ہیں۔ دوستو، اے ٹریکٹر ہیوے الغازی، 65 ہارس پاور والا، پاور سٹیئرنگ۔ اے ݙیکھو ہر شے، اے دھواں ہیسی، صاف ستھری کنڈیشن اچ ہے۔ اے پاور کٹ چیک کر گھنو، نواں 0 میٹر ہیسی۔ اے پاور کٹ ہیسی، ݙیکھ گھنو ماشاءاللہ نواں ہیسی، نواں ٹریکٹر ہے۔ ٻہوں ایندا خیال رکھی پئے ہیں۔ میں اتھے ہی جاہ تے بس اے رم چیک کر گھنو اڳلے ٹائر دا۔ صاف ستھرا ہے۔ اے لائٹ چیک کر گھنو اڳلے۔ دراصل ٻاہروں کنوں دھپ آندا پئے نا، تہوں واسطے ویڈیو خراب نظردا پئے۔ اے بیٹری چیک کر گھنو، بیٹری نواں ہیسی۔ بیٹری ہیسی خراب، اڄݨ اوندے اتے سلف نہیں چیندا۔ اے دھپ دی وجہ کنوں ویڈیو خراب تھیندا پئے، معذرت۔ اے وت اے پاسا ݙیکھ گھنو دوستو، صاف ستھرا۔ اے ہک اے قابلہ کائنی سی۔ اے گیئر باکس ݙیکھ گھنو۔ صاف ستھرا کنڈیشن ہے ایندا۔ اے جا ݙیکھ گھنو، پمپ ہر شے ݙیکھ گھنو۔ اے تلوں کنوں ریویو ݙیکھ گھنو۔ اے رم چیک گھنو، پچھلا رم ہیسی۔ اے ٹائر ہی ݙیکھ گھنو، ماشاءاللہ ٻہوں ستھرا ہے۔ اے پچھلا سائیڈ ہیسی۔ اے ݙیکھ گھنو، ریویو چیک کر گھنو، ماشاءاللہ ٻہوں ستھرا تھیا کھڑے۔ اے ݙوجھا ٹائر چیک کر گھنو۔ اے ݙیکھو، اے ݙوجھا ٹائر ہیسی، ماشاءاللہ ٻہوں صاف ستھری کنڈیشن اچ کھڑے تھیا۔ جیڑھا الغازی دا ہݨ نواں قیمت ہے بھائی جان، اوندا ہے 25 لکھ روپے، گوگل دے مطابق ایویں ݙسیندے پئے۔ 25 لکھ روپیہ نواں قیمت ݙسیندے۔